بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچی مئے ماہ رمضان المبارک ءِ 11می موضوع انت اور مئے مرچیگیں موضوع ہم گوں وتی گوستگیں موضوع گوما تعلق داریت، چونکہ شمارا حیال انت کہ مئے گوستگیں موضوع روچگ ءِ لہتے آداب است اتاں کہ آ واجب اتاں، ما ہمایانی بابت ءَ بیان کتگا۔ مرچی انشاءاللہ ما لہتے مستحبیں آدابانی بابت ءَ ہبر کنیں۔ گوستگیں درس ءَ واجب اتاں، مرچیگیں انشاءاللہ درو مستحب آں، معنی کہ واجب نہ آں۔ تو اولی آداباں چہ جو مستحبیں آداب اے مبارکیں ماہ تہا سحور کنگ۔ بلے ہو، سحور کجام ورگا گوشنتی؟ سحور ہمشی کہ انسان شپ آخری حصہ ورگی وارت، اے گوشنتی سحور۔ عربی تہا گوشنتی سحور، مئے بلوچی تہا گوشنتی سحور، سحر۔ عموماً اللہ رسول صلی اللہ علیہ وسلم ایشی حکم داتگ، لیکن واجبی قرار نہ داتا، بلے ایشی حکمی داتا، پرچا کہ اشتا یک عظیم فضلے ہا۔ ترغیب داتا پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ انسان سحر بکنن، سحور بکنن۔ انچو کہ صحیح بخاری، صحیح مسلم حدیث انت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ تسحروا فإن فی السحور برکہ۔ اللہ اکبر۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی، گوشی سحر بکنے، پرچا کہ سحر تہا برکت ہست۔ تو انسان بایدیں وتارا اے برکت چہ محروم مکنت۔ و ہمے وڑا صحیح مسلم حدیث تہا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ مئے روچگ او عیسائی اور یہودیانی روچگ درمیان یک فرقے ہستیں۔ آ کجامیں؟ آ فرق چی؟ اکلۃ السحر۔ ما سحر کنیں، آ سحر نہ کناں۔ مسلمان سحر کناں، سحور کناں، عیسائی اور یہودی سحر نہ کناں۔ و ہمے وڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہمے چیزے ہم ترغیب داتگ اور اے چیزے تعریف کتا پیغمبر صلی اللہ علیہ وسلم آنگا یک مسلمانی سحر وقتا ناب وا۔ انسان و ہر چیزے وارت کت کن، ہما چیز کہ حلال انت، لیکن اگاں یک انسان ناب وا، پیغمبر صلی اللہ علیہ وسلم اشی ہم تعریف کتگ۔ تو پیغمبر ارشاد فرمائنی، انچو کہ سنن ابی داؤد حدیث انت، نعم سحور المؤمن التمر۔ تو پیغمبر تعریف کنگا انی نائے، گوشی اگاں انسان سحر کنگا انت تو ناوا، تو آ انسان واسطہ ہمے چیز کافی انت کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم منی عزیز اے نائے تعریف کتگ۔ خاص کر انسان وہدے کہ اے نایا سحور یا کہ نا سحر وقتا بوا۔ ہمے وڑا کہ انسان لوٹی اے سحور یا کہ نا سحر برکت ءَ زانت، اشی فضیلت ءَ زانت، تو اے حدیث ءَ گوش بدار۔ انچو کہ مسند الامام احمد حدیث انت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ السحور كله بركة فلا تدعوه۔ سحر پورا درستیں سحور برکتے۔ یل مدیت، انگا شما گوما بی گڑا یل مدیت۔ حتی انگا شما تہا انگا یک انسانی یک آپی یک گٹی بوا، ای واسطہ ای کافی انت۔ پرچی اللہ رسول ای ترغیب دا؟ نی فضیلت ءَ گوش دار۔ فإن الله وملائكته يصلون على المتسحرين۔ اللہ اکبر، یک عظیم فضلے۔ اللہ سبحانہ و تعالی تعریف کا ہما انسان ہے کہ آ انسان سحر کنت، و ہمے وڑا فرشتہ کرام ہمے انسان کہ سحر کنت، ای واسطہ استغفار کننت، ای واسطہ دعا لوٹاں۔ کدام انسان واسطہ؟ بشرطے کہ آ انسان سحر کو۔ توری پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، حتی انگا کہ انسانی یک آپ گٹی ہم وا، ای واسطہ انشاءاللہ کافی کہ آ ای عظیم فضل تہا داخل بی۔ وہدے کہ انسان سحر کنت، ای واسطہ بہتر ہمشی کہ آ ہمے نیت ءَ اختیار بکن و دل تہا کہ آ اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارک سنت سرا عمل کنگا انت، تاکہ آئی سحر یک عبادتے بی۔ و ہمے وڑا انسان دل تہا نیت بکن کہ یا رب العالمین، اے سحر ورگا نی ما ورگایاں، تاکہ ما مضبوط بباں، ٹیٹ بباں، من تہا قوت مان ببی کہ من روچگ بداراں، تاکہ اشتہا ہم انسان اجر برسی۔ تو انسان نیت حیالداری کن وتیگا، پرچا کہ اعمالانی دار مدار درو نیت انت، نیت جاگہ دل انت۔ اور سنت ہمشیں، سحور متعلقہ سنت ہمشی کہ انسان سحرا شپ آخری حصہ بکن، معنی کہ سحر تئی لیٹ بی بی۔ اشی معنی چی کہ لیٹ بی بی؟ اشی معنی ہمشی کہ تئی سحر فجر بانگا چہ کم کی پیسرتر بی بی، 20 منٹ، نیم گھنٹہ، 15 منٹ، بحیث کہ انسان شری سرا سحر کت بکن، چہ بانگا چہ پیسرتر، ہما ٹیبا کہ فجر درمے۔ اور اشی متعلقہ ہم یک حدیث اتکا صحیح بخاری تہا، حدیث راوی حضرت انس انت رضی اللہ عنہ۔ اور دگہ فائدہ استیں، وہدے کہ انسان انگا سحرا لیٹ کن، اشی یک عظیم فائدہ یا۔ فائدہ چی ہیں؟ فائدہ ہمشی کہ انسان پندا سحر وہدے کہ کو تو لیٹ سحر کو، تو رندا نہ وپسے، نی فجر نماز نزدیک ہیں تو فجر نماز با جماعت وانی۔ اے ہم یک فضیلتے کہ انسان انگا سحرا وتیگا لیٹ بکن، آ فجر نماز با جماعت ونت کن۔ لیکن افسوس ما گندے لہتے مسلمان کہ جلدی سحر کنن تا برے برے چہ فجر نماز چہ وترا محروم کنن۔ بایدیں اے وڑا مکناں، پرچا کہ ما وتی گوستگیں موضوع تہا گوشتگا کہ حرام انت انسان انگا جماعت نمازا یل بدنت۔ و ہمے وڑا روچگ آداب انت، ہما آداب کہ مستحب انت۔ دومی ہمشیں کہ انسان دبوجا وتیگا جلدی بکن۔ اشی معنی اے نہ کہ تو مغرب بانگا چہ پیسرتر یا کہ نا روچ دنگا ایر نہ شتا تو پیسرتر وتی دپا بوجے، نہ، اے وڑا نہ۔ اشی معنی ہمشیں وہدے کہ شما زانت کہ مغرب بانگ بیتگ یا کہ انا روچ ایر شتا، فوراً وتی دپا ببوجے، پرچا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت، انچو کہ صحیح بخاری صحیح مسلم حدیث انت، لا يزال الناس بخير ما عجلوا الفطر۔ تو انسان خیر تہا انت، انسان دائما خیر تہا انت، ہما وہدا کہ آ وتی دبوجا جلدی کننت۔ پرچہ کہ ما گندیں لہتے مسلمان بانگ بی، بانگ ہلاس بیت، روچ ایر شو، بلے آ انگت دبوج نہ کن، یکے انگا کار کنگے بیت کن، معذوریں، لیکن افسوس انت تو لہتے برے برے انچیں مناظر گندے کہ آ مناسب نہ انت۔ تو گندے یکے موبائل ء لیبا انت، تو گندے یکے دنیاوی چیزے تہا مصروف انت۔ اشاں باید مسلمان مکن۔ تو انگا لوٹے خیر تہا بے، انچو کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائندگا صحیح بخاری، صحیح مسلم حدیث تہا، تو اے سنت ترا عمل بکن۔ وہدے کہ بانگ بی مغرب ء یا کہ نہ روچ ایر شو، فوراً وتی دپا بوج۔ او ہمے وڑا وہدے کہ انسان دپا بوجی، دبوج ء ہم لہتے آداب ہستاں، اشتہا ہم لہتے سنت ہستاں دبوج ء گا۔ سنت پیغمبر صلی اللہ علیہ وسلم ہمیش انت، انچو کہ مسند الامام احمد، سنن ابی داؤد، سنن ترمذی شریف حدیث انت۔ حضرت انس رضی اللہ عنہ ارشاد فرمائنی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم حدیث وانے، کان النبی صلی اللہ علیہ وسلم یفطر قبل ان یصلی علی رطبات، فإن لم تكن رطبات فتمرات، فإن لم تكن تمرات حسا حسوات من ماء۔ اللہ اکبر۔ اے پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت بیتا دبوج وہدا۔ وہدے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم وتی دب بوتکا علیہ الصلوۃ والسلام، تو چیا شروع کتگی؟ بہتر ہمشی کہ انسان چا پپکا چی شروع بکنت، رطب گوشنتے، پونگس بی یا کہ نہ ہرچ وڑے بی، انگا نیست پپک نے گڑا نی دومی نا انت، انگا پپک نے گڑا انسان چا نایا شروع کنت، انگا نا ہم نے گڑا انسان چا آپا شروع کنت۔ لیکن افسوس تو گندے کہ بانگوا بانگ دا یا کہ انا روچ ایر شو، یکیا فوراً یکیا جوس چست کو، یکیا پکوڑا چست کو، یا کہ انا دگہ یک چیزے چست کو۔ تو باید ما اے مبارک سنت سرا عمل بکنے، پیغمبر صلی اللہ علیہ وسلم ما اے سنت باید زندگ بکنے، پرچا کہ مروچی سنت گارا۔ تو باید انت کہ ما پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارکیں اے سنتانا زندگ بکنے۔ اگہ اے چیز موجود ہے، یعنی کہ انسان دستا ڈارے شار دا شیری نیمگا یا کہ نہ دستا شار دا سمبوسہ و پکوڑے نیمگا نہ دگہ چیزے گا، اگہ اے چیز موجود ہے، گڑا چا ہمشاں چی شروع بکن۔ بلے ہو انگا اے چیز موجود نہ ہاں، انگا پپوک نے، انگا نان نے تی سفرہ سرا، و انگا آپ ہم نیستیں، تو انسان ہر چیزا چی شروع کت کن، لیکن انگا اے چیز موجود ہیں، چا اشاں چی شروع بکن، پرچا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم سنت سرا عمل کنگا وت یک برکتے مانیں۔ بلے ہو دگہ یک مسئلہ ہے، چنانچہ افسوس ہے کہ لہتے مسلمانان گورا ہچ نے کہ آ بیچارہ دبوج بکنن۔ آ انشاءاللہ وتی دل تہا خالی ہمیں نیت بکنن دبوجے گا، مانا کہ آئینی انشاءاللہ دبوج بی۔ تو واجب ہمشی منی عزیز، میں درستانی سرا، شم سرا نہ خالی، میں درستانی سرا واجب ہمشی ما غریب و مسکین و فقیرانی خیالداری بکنیں۔ بلے ہو اے مبارکیں ماہ تہا لہتے لوگ ہنچیں ہست کہ آ لوگان تہا ہچ نے۔ تو مرچی اللہ تعالی عظیم نعمتان تہا انسان اشانی قدرا بکن، بلکن تئی مائدہ سرا 10، 15 قسم ورگ ایر انت، لیکن لہتے ہنچیں لوگ ہا کہ اودا دبوج واسطہ ہچ نے۔ تو واللہ مئے سرا عظیم واجب ہمشیں، رب کریم ء اے نعمت کہ رب العالمین ء مئے سرا نازل فرمائینتگاں، ما اشانی شکر ادا بکنیں، پدا ما وتی براتانی حیالداری ء بکنیں۔ تئی ہمساہگ انت، بلکیں تئی نزدیکیں سیادے یا اناں عموماً ہرچ وڑیں مسلمانے بہ بی، تو لازم ما وت ما وت ہمکوپگ بہ بیں، من تئی خیالداری ء بکناں، تو منی خیالداری ء بکن، من تئی کمک ء کناں، تو منی کمک ء بکن۔ مسلمان ہمیش انت۔ تو باید کہ انسان اے مبارکیں ماہ تہا وتی کش و کر گورا بچاریت، وتی ہمساہگانی حیالداری ء بکن، وتی سیاد و دوست و عزیز و وارثانی حیالداری ء بکن، وتی برات و گہارانی حیالداری ء بکن۔ اگر تئی لوگ جدا انت، تئی مات پتانی لوگ جدا انت، تو آیانی ہم حیالداری ء بکن۔ عموماً سرجمیں مسلمانی حیالداری ء بکن انسان، تو مسلمانی ئے، اے چیز تئی سرا فرض انت۔ وہدے کہ تو انگا یک عظیم نعمتے تہا ئے، لا شک اے نعمت ترا رب کریم ء داتا سبحانہ و تعالی، تئی سر نازل فرمائینتگی، تو ایشی قدر ء بکن، اللہ تعالی شکر ادا بکن اور دگرانی حیالداری ء ہم بکن۔ اللہ سبحانہ و تعالی مارا شمارا عمل کنگے توفیق بدنت، آمین یا رب العالمین۔ تو بہرحال شاید ہمشی کہ یک انسانی گورا انگا ورگ نی، دبوج نی، تو خالی ہمیں نیت اختیار کن دل تہا۔ اللہ سبحانہ و تعالی سرجمیں مسلمانی کارانا شر بکنات و آسان بکنات۔ آمین یا رب العالمین۔ و ہمیں وڑا دگہ فضیلتے ہستیں چہ دبوجا چہ پیسرتر، و افسوس انت کہ اے وہدا ہم انسان غافل انت۔ تو گندے یکے موبائل ء لیبا انت، تو گندے یکے دگہ چیزیا مصروف انت۔ اے ٹیمبا یک انسان یک دعائے ہا اللہ بارگاہ تو یک دعائے بلوٹے، اے دعا تی قبول بی، اے دعا پدا واپس نیتی گورا، اللہ بارگاہ اے دعا قبول انت۔ مانا کہ اے شو آسمان تو سمت دعا قبول بیت۔ انچو کہ سنن ابن ماجہ حدیث انت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ ہما انسان کہ روچگ انت، دبوجا چہ پیسرتر، دبوج وہدا، اش مانا ہمشی کہ دبوجا چہ کم کی پیسرتر، آ انگا اے ٹیما دعا بلوٹیت، آئی دعا اللہ بارگاہ قبول انت۔ تو انسان وتی واسطہ دعا بلوٹ، وتی مات و پتانی واسطہ اے ٹیما دعا بلوٹ، وتی برات و گوہارانی واسطہ دعا بلوٹ، وتی جن و چکانی واسطہ دعا بلوٹ، وتی ہمساہگانی واسطہ، وتی دوست و عزیز و سیاد و وارثانی واسطہ و سرجمیں مسلمانی واسطہ اے ٹیما دعا بلوٹ۔ اے ٹیما تو انسان غافل مہ بے۔ بلے ہو شیطان ءِ کار ہمشی کہ اے ٹیما ترا غافل کن، ترا گوشی برو اے کارا بکن۔ شیطان اے ٹیما ترا دگہ کارانی نیمگا مصروف کن، بلکہ تو وتی موبائل تہا مصروف ئے، واٹس ایپ ءَ چارگا ئے یا کہ نہ دگہ چیزے چارگا ئے، تو شاہد ہمشی کہ انسان اے ٹیما وترا گوں دعائے گوما مصروف کن۔ و ہمے وڑا اگاں انسان وتی دپ بوت تو آئی ءَ چہ رند یک دعائے استے، انسان وہدے کہ دپا وتی بوجی یک دعائے استے، انچو کہ سنن ابی داؤد ءِ حدیث انت، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم وہدے کہ وتی دپ بوتکا تو اے دعا ونتگی، ذهب الظمأ وابتلت العروق وثبت الأجر إن شاء الله۔ و اے دعایا انشاءاللہ مئے برات شمے سرا لکھنت و راہ دیاں۔ و ہمے وڑا ہما آداب کہ مستحب انت اے مبارکیں ماہ ءِ تہا کہ انسان گوں کثرت ءِ گوما قرآن مجید ءِ تلاوت ءَ بکنت، گوں کثرت ءِ گوما اللہ تعالی ءِ ذکر ءَ بکنت، اللہ ءِ تسبیح ءَ بیان بکن، اللہ ءِ حمد و ثنا ءَ بیان بکن، اللہ ءِ مزنی ءَ بیان بکن، اللہ اکبر بگو، اللہ ءِ توحید ءَ بیان بکن۔ رب کریم ءِ معنی کہ تو کلمہ توحید ءَ بوان، لا الہ الا اللہ۔ و ہمے وڑا انسان نفلی نماز ہم وانی۔ نفلی نماز کدی وانی؟ کہ من جست کن، اے نہ کہ تو عصر ءَ چہ رند نفلی نماز وانے، نہ۔ نفلی نماز ظہر ءَ چہ رند بوان۔ ظہر ءَ چہ رند دا کہ عصر بانگا تک اے درو نفل نماز ءِ وہد انت۔ و ہمے وڑا وہدے کہ روچ در کے، فجر ءَ چہ رند روچ کہ در کے، روچ درآیگا 15 منٹ ءَ بعد اے تئی نی نفل نماز ءِ وانگ ءِ وہد ہمشی انت۔ ہمے ٹیما نفل بوان دا کہ روچ ٹک بی، آئی ءَ چہ رند تو رندا نفل ونت نہ کنے۔ شما نام ہمشی کہ ظہر ءِ بانگا چہ تقریباً 15 منٹ، 10 منٹ پیسرتر انسان نفل وانگا یل دنت۔ و ہمے وڑا انسان اے مبارکیں ماہ تہا گیش ءَ چہ گیش اللہ ءِ راہ ءَ صدقہ و خیرات خرچ کن، چونکہ ما پیسرا بیان کتگ، مگو اے مبارکیں ماہ تہا باید من و تو منی عزیز غریب و مسکین و فقیرانی خیالداری ءَ بکنیں۔ و ہمے وڑا انسان اے مبارکیں ماہ تہا گیش ءَ چہ گیش دعا لوٹی۔ یک حدیثے منی ونتگا دعائے متعلقہ، لیکن اے حدیثانی گوش بدار۔ چونکہ صحیح ابن خزیمہ، صحیح ابن حبان ءِ حدیث انت، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ سے قسم مردم استاں کہ آئینی دعا اللہ ءِ بارگاہ ءَ قبول انت، وہدے کہ آ دعا لوٹاں، آئینی دعا پدا رد نہ بنت۔ ہمشان تہا پیغمبر صلی اللہ علیہ وسلم یکے ذکر کو کہ الصائم حتی یفطر، ہما انسان کہ روچگ ءِ حالتا انت۔ بلے ہو انسان تو وہدے کہ روچگ ءِ حالتا بے، فجرا چہ رند دا کہ مغرب ءِ بانگا تک، اے درمیان تو انگا دعا بلوٹے، اللہ ءِ بارگاہ تئی دعا قبول بنت۔ تو ترا محروم مکن چہ دعائے مبارکیں ماہ تہا۔ و ہمے وڑا دومی ہمشہ کہ ہمے حدیث تہا پیغمبر صلی اللہ علیہ وسلم دگہ دو قسم ہم بیان کتگا۔ یکے ہما حکمران، ہما حاکم کہ عدل و انصاف کنت، آئی دعا ہم اللہ ءِ بارگاہ قبول انت۔ و ہمے وڑا یک انسان انگا آئی سرا ظلم کنگ بیتا، انسان مظلوم انت، آئی دعا ہم اللہ ءِ بارگاہ قبول انت۔ و انچو کہ ما وتی گوستگیں موضوعاں تہا ونتگا کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم اے مبارکیں ماہ تہا چی پیما بیتگ، انچو کہ صحیح بخاری، صحیح مسلم ءِ حدیث ما ونتگا، ابن عباس رضی اللہ عنہ روایت کن کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم چہ درستاں چی سخی تر بیتا پیغمبر صلی اللہ علیہ وسلم، و گیشتریں سخاوت اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ماہ رمضان ءَ پیش داشتگ علیہ الصلوۃ والسلام۔ تو وہدے کہ جبریل امین اتکا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ قرآن مجید وانینتگی، تو اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ سخاوت ہمے وڑا بیتا کہ ژپگاں یک گواتے بے، اے گوات چی وڑا انت؟ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ سخاوت چہ اشیا چی ہم، ہمے گواتا چی ہم شتر و بہتر و تیزتر بیتا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ سخاوت۔ تو اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ انگا ما سخاوت ءَ بچاریں، اے مبارکیں ماہ تہا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ اللہ ءِ دین مردماں سکارینتا، اللہ ءِ رسول ءَ صدقہ و خیرات اللہ ءِ راہ خرچ کتا، اللہ ءِ دین ءِ دعوت داتا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ، مردمی سر سوج کتگاں، غریب و مسکینانی خیالداری کتا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ، و مردمی کمک کتگاں۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ سخاوت انچو کہ من گوشتگا ماہ رمضان تہا گیشتر بیتگ۔ پرچا کہ ماہ رمضان وتی جاگہا انچو کہ من گوشتگ یک مبارکیں ماہے، اشتہا انسانانی ثواب گیشتر بنت و تو انسان وہدے کہ روچگ ءِ حالتاں لا شک آ عبادتاں تہا مضبوط و ٹینٹتر بی۔ تو انسان چی کنت؟ اے مبارکیں ماہ تہا وہدے کہ تو روچگ ئے تو کوشش بکن غریب و فقیر و مسکین ہم تو بایدیں اے مبارکیں ماہ تہا آئینی خیالداری بکن، آئینا ورگ بدے، آئین سرا صدقہ و خیرات اللہ ءِ راہ خرچ بکن۔ اے درو سبباں کہ انسان جنت ءَ داخل بی۔ اے عظیم حدیث ءَ گوش دارے، انچو کہ صحیح مسلم ءِ حدیث انت، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ جست کو یک روچے صحابہ کرام مجمع، اودا صحابہ کرامانی موجود ءَ رضی اللہ عنہم اجمعین، تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ جست کو کہ آیا شمے تہا مرچی کجام شخص روچگ انت؟ رمضان ءِ ماہ ءَ بلے گوشتی کہ شمے تہا مرچی کئے روچگ انت؟ صدیق اکبر، حضرت ابوبکر رضی اللہ عنہ ارشاد فرمائنت کہ واجہ مرچی من روچگ آں۔ پدا واجہ ءَ جست کو کہ شمے تہا مرچی کیا جنازہ ءِ نماز ونتگ و آئی ءَ چہ رند پدا شتا جنازہ ءِ دفن کنگا؟ تو صدیق اکبر ارشاد فرمائنت کہ واجہ من۔ پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ جست کو کہ شمے تہا کیا مرچی یک مسکینی ءِ سرا صدقہ و خیرات اللہ ءِ راہ خرچ کتگ، معنی کہ شمے تہا کیا یک مسکینی ورگ وارینتگ؟ ہمے وڑا صدیق اکبر رضی اللہ عنہ ارشاد فرمائنت کہ من واجہ۔ پدا اللہ رسول ءَ چارمی جست کو، یا آخری جستیں، گوشتی کہ شم تہا کیا مرچی یک مریضی ءَ زیارت کتا؟ ہمے وڑا صدیق اکبر رضی اللہ عنہ ارشاد فرمائینت کہ یا رسول اللہ من۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءَ اے مبارک جملہ ارشاد فرمائینت کہ انگا اے جمع بیت یک انسانی واسطہ تو بزاں کہ آ انسان جنت ءَ داخل بیت۔ تو باید انسان وہدے کہ چوشیں حدیثاں گوش داری، کوشش بکن اشان سرا عمل بکن۔ ترا انگا اللہ توفیق دا، ماہ رمضان تو روچگ بیتے، تو انگا گندے تو زانت کہ یک جنازے استے، برو شریک بکن وترا اودا۔ ہمے وڑا غریب و مسکین ہم ورگ وارین و مریضان زیارت بکن تاکہ تو جنت ءَ داخل ببے، منی عزیز۔ و ہمے وڑا اے مبارکیں ماہ تہا جو مستحبیں آداب استاں، گوں اے آخری مستحبیں آداب گوما انشاءاللہ وتی موضوع ءَ چنانچہ ما ہلاس کنیں کہ انسان دائما اے مبارکیں ماہ تہا وتی دل تہا ہمے نیت ءَ ظاہر بکن، ہمے نیت دل تہا موجود ببی کہ اللہ سبحانہ و تعالی تئی سرا یک عظیم نعمت نازل فرمائتگ۔ ترا توفیق دا روچگ دارگ ءِ، یک وتی جاگہ یک مزنیں ثواب و مزد و اجر، یک مزنیں توفیقی۔ پرچا کہ تو بچار وتی کش و کراں، بچار لہتیں مردم بچارا محروم انت، روچگ داشت نہ کناں۔ یکے بیمار انت، یکے مریض انت، یکے مسافر انت، یکے کمزور انت، یکے عمرا مزن انت۔ تو اشیا تو بایدیں یک مزنیں غنیمتے بسمجھ اور اللہ تعالی شکر ادا بکن کہ رب العالمین ترا مزید توفیق بدنت کہ تو گیشا چہ گیش تو اللہ عبادت بکنے و اللہ سبحانہ وتعالی ترا توفیق بدنت کہ تو پورے ماہ رمضان روچگ بدارے۔ تو لا شک اے درو دروازگاں انسان وہدے کہ تو اشان سرا عمل کنے، اللہ سبحانہ وتعالی تی گناہاں ہم معاف کن، تی درجاتا ہم بلند کن اور پدا آخرتا تی جاگہ جنت بی۔ تو شاہد ہمشی مرچی موضوع چے کہ بایدیں کہ انسان ہمیں آدابانی خیالداریا بکن، کوشش بکن ہمیں آدابانی اختیار بکن، بلے مستحب انت، تو شے واجب نہ، لیکن اشان سرا عمل بکن کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنتا۔ اشان سرا عمل بکن، اشان تہا برکت مان انت۔ اور ہما کاراں چہ دیر بہ بی کہ رب العالمین ناراض کنن، چہ گناہاں چہ دیر بہ بی، چہ فضولیں چیزاں چہ ترا دیر بدار۔ اور ہما وڑا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت انت، ہمائی مطابق عمل بکن تاکہ تو دنیا و آخرت تہا خوشحال بہ بے، تاکہ تی دنیا و آخرت دوئیں برابر بہ بنت۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اے مبارک ماہ تہا گیشا چہ گیش نیکیں و صالحیں عمل کنگ ءِ توفیق بدیات۔ آمین یا رب العالمین۔ و اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلمان اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتاں سرا عمل کنگ ءِ توفیق بدیات۔ آمین یا رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔